Alhamdulillah Rabbil Alameen wa salatu wa salamu ala ashrafil anbiya'i wal mursaleen sayyidina Muhammadin wa ala alihi wa sahbihi wa sallam. Allahumma fa'na bima 'allamtana wa 'allimna ma yanfa'una wa zidna 'ilman yanfa'una. Wa kitabika yanfiqu al-manhaji. Siba masail ki hal isra'a sharahna e masail al-jaddi wal ikhwa ayin ku jirnin. Misalaka la waxa weeye zawj wa annin. Say jadd awu ukht shaqiqa wala la yahqa wa ya hal inana yahqa wa yahqa abaka wala lihin akhawan la ab laba wala la yahqa abaka wala lihin zawj ma dawanis awu wa sudus ta shaqada hiwanis akhawan la ab wa asaba marka waxa lagu dhisaya lix zawj wuxu qaadanaya sadex awu wuxu qaadanaya hal labada soo harayna labada in waqtada shaqiiqada ba qaadanaysa aslu almas'ala wa sita magraj fard aljadd farq aljadd wa halu kabahayo wa magraj fard an-nisb nisb fard al-jins magraj jins la daqilu fihi isagum bu guda galaya labada niska laba wa qad wa idha addat al-ukht ash-shaqiqa marka lizawjati wa husuna lizawji wa husunaadi nisu thalathata asuun sadh samiyya wa idha addat al-ukht ash-shaqiqa ala khawain la ma'al al-jaddi marka itirsato walaash shaqiqada ahi ala khawain la ablabadan wala la haqa ba'al al-jaddi marka yutirsato ay tirahada de waxaynu nahay adiga oo laba madaxa iyo labada walaal oo far madaxa iyo aniga intaasaynu nahay markay tiraahdo kaana la xadu lahu sudus waxa isaga u dheef badan inu sudus ka qaato wuu yeesay ma'thulus al-baqi thulus al-baqira wa ulasi man yahay wiyabqa waxa soo hadhaya ba'da nisbi wa sudus markay niska iyo suduska soo afari ka baxaan thulusu sahmi al-mas'ala مسألة سهام دي ثلث جيد أيها صهر أيها فتأخذه الأخت الشقيقة وراش الشقيقة ذا بقى هذا ليس هو أقل من النسبي نسكين وكيرية حتى أيها ذا وحي قاطع أيها نسخير فكان إذا صمع قاذا ليس أما الأخوان لأب لبذي ولا لحق أبميا فيسقطان أيقوا دعيا لأنه لم يبقى لهم شيء من التركة أيها وحبا أمي صهرين مثلاً واجد أخت شقيقة أخ لأب ومثلاً وحي لدي وحي كل اسم يسال لبا لبا داسا مركا دحيا لا أووي حل مضحا إيا ولالكي أو لبا مضحا أفر إيا اقتضي حل مضحا واشن شن داسا اسم مثلاً لكل فريا طنبي نقون إسام tobankii awu waxa uu qaadanayaa afar waqtada shaqada ahna waxay qaadanaysaa shan akhli abkaana hal ayaa u soo haraya hada waxa ila hadii mas'ala tusamma ashariya ayaa ashariyatu zayd toban laydi zayd baa la yiraahdaa wal sihatiha min 10 toban ayay ka ansaxaysa wa tafsiruha kala sar geedna waxa weeye anna la hadda lil jaddi huna al muqasama awuga waxa u dheefadan halkan la qaybsi fayaqudu nasiba biha nasib kisa ayu ku qaadan fayaqudu nasiba biha muqasabada ayu ku qaadanaya wa shaqiqatu shaqiqada walaashan xaqo iyo xaqaabo ta'udu al-akha li-ab walalka abay macaha la jirkeeda tirsano calal jaddi awuga u tirsan thumma ta'udu hadana way noqono wa ta'khudu min nasib al-akh li-ab ولالك النسيبك ولالك أبوحيك قادنا إيسا ما يكمل الله ما يكمل لها نصف التركة ما يكمل الله وحقود ما يسرمه نصف التركة تركة نسي وحقود ما يسرمه والباقين يبقى للأخير لأب باقينا وحوصوا هريا ولالك أبو مركا أيهو سيود سانيك وعلى أسل المسألة واثنين مخرج فرض الأخت الشقيقة المقدر لها ذهنا
وهلك وكبح يا فرلك اختدى شقيقة اي ذهن يمسك حانا قدرني مالك هلك الله قد يسأل الله والله قد يسأل غير منقسم على الورثة وما قيب سمي إلا مقاسمة لدوني هدرني وحكو قيب صداني فتصحح المسألة مثل هذه وحال لقو تصحينا يا لقو تربحنا إلى عشرة حاصل ضرب عدد الرؤوس عدد الرؤوس أي وحال لقو فريا أو شنعة جدك يا أخو من لبان مدح أفريا كذا ومدح شنطة أي لقو فريا لبا وهو بعد عد كل ذكر أنثيين مركا ملك الصالب لقيت ريال لبدا دي مركا دي شنبا لقو فريا لبا طبين قريسا قل يا خلنا سكهل أي أصل كذا وسمي أنا وحي لذي أصل كذا واشن أصل كذا مثل هذا واشن عد الروس الله قد سيا عد الروس مرخ الله قد سو دي أختذي وحي لذا هاي نسبة لذا هاي شنتنا نصحي حمله مركي مخرج النس أولا بقى أي شنتي لقد فنيا توم بي مركاتيسا قل يا خلنا حقا ايي مركا مسل اصل كيد يتسيح هذا اي كسويان قلدنا واكو ايغو رسدان انو عبري فيكون للجد وحوصل اربعه اسهم من عشرة افر سهمي او طبعاً كا هادي وللوقت الشقيقه خمسه اسهم شن سهمي ايا وسقنا هذه ونسكي ويبقى للاخر لاب سهم واحد ولكن حق ابن سهم كريه ايوسو هريا مسلك لو جد واو اخت شقيقه ولا شقيقه هل انه شقيقه اختان لاب لبا هبلودو ميتك اي حق ابك ولاليهين مسلك انه وحي لايهين وعشرة أيك هذا اسمه يسأ وارين ويجي دونا سعشرة وقدي سنتين أفر ووجا قادنا يا شنا وح قادنا يا شقيقة قادنا يسا لبادي أختي اللي أبكها هل بوصها ليا وما قيم سب اللبادي ده طبعا كله في اللباتن بين نكون سامركا لباتن كا لبا أفر ووجا أفر بقتي اللبا وكله فهو سديد وقتها شغال الشمعه تلا بقوله فوات طبعا أيقين الله بأوصوا حري مركب على هذه المسألة مسألة لنا تسمى العشرينية لبات اللي بالله إلى هذا ولسحتي من عشرين لبات أيك أن صحيح لقد قدرنا وحن قدرنا أنها من عشرة إن مركب أي طبعا يعني كأهاتي حاصل ضرب الرؤوس ماذا حيضا أيها وحا لقوله فريا بمخرج النسبة المقدر ذهنيا للأخت الشقيقة مخرج كالنسبة اللي هو قدر يمسك حان أختها الشقيقة أيها لقوله فريا عدد رؤوسي مركاسي توبان قاليسا ثم صحد من عشرين عشرين بيك أن صحيسا وحاصل ضرب رؤوسي الأختين لأبن ولا لهم حق أبو الله ماذا حيضا بأسل المسألة لقوله فريا أيها عشرة سالة بدل عشرين بين مركان قريسا قل يا خلنا نوحي لين أسل كم السلة واشن وعدد الرؤوس اختبر أن اختدي نسبة دوني سان صحيح أنا مالي لبا أي شل لقول فريا تمن أي جاريسا مركي تمن جادو أي حدنا مر لبادو حيكتب سال لبادي اختو لبادي أخذوا عدد الرؤوس هذا ما حضرة طبعاً كي لقوا سيدو فريا لباتنا يي جاريسا ساسي مركا لاتي أقول نقطي وحكرا والله ييري ومرأي غير كنت مركا أسر كيادة سوين يانا يلا هدان لباك خسري أيا خسوغ لبات شبا خسوغ مخرج نسمر واي خشبتي مرنا مخرج ربع أيا خشبتي مر هدي مخرج نسيا مخرج ربع أي خطكتي ومخرج الربع مخرج نسع الله باية مخرج الربع ويسا داخل أيان كوين بين قاضينا أفر أيام مركا شنتي أسل المسلاة إذن كل فريا ساسي مركا كو قالي سا عشرين كي الله باتنك قل يخلنا ساسي مركا حقا أي كمرين
للجدي ثمانية أسوين سديس هذي وصل هذا من 20 لا تكاه هذي وللشقيقة النصف وصل هذي وعشرة أسوين وتمن سامي من 20 سهما لا تنسى ميكا هذي ويبقى سهمان لكل أخت وهريا لكل أخت لأب سهم واحد أيا وصلنا هذي ويبقى سهمان أيا هريا لكل أخت لأب مثل الصور الأباء سهم واحد أيا وصلنا هذي مثلا كلا وحوى يا أم هويو جدني يا أبو أخت شقيقة ولا لي هو يا أبو وذاقان أخ لأب أخت لأب وانتا هو يدوى سدس مانتا أبو هو ثلث الباقي أخت شقيقة هو النس مركا واتين صوم الرئيم مثلا كسو ثلث الباقي سدس كتيران وحوية وسديد يطبن سديد توي مستعد كل سوي صار هو يذ وحي قادر يسال صدق هو سدوس أوه شن أثر الباقي أبو قادر يا أختار شقده هي نس أو سقالبه قادر يسال هل أيا صاهري أخي لأبك ورالك أبو يا ورالشي هو يا يحلو صاهري وبقي بصنعه عدد روسو هذا مدحيه هذا تريده هذا أخو الله بايه أختده هلا صدق هذا ساد سنين تبغى يقولوا فريسة أفر إياه كونتون أيه مسند وقاريسة صدق صدق يقولوا فهو يدي واسقال أوهوي صدق شان يقولوا فهو شرية طبعا أختدي شقده هاي صدق سقال يقولوا فهو واتضبي الله باتن وحصوهر إياه صدق أخ اللي أبكى الله الله قادري أختدنا هالبي قادريسة وعلى هذه المسألة تصمى مختصرة زيد وحل إلى مختصرة زيد أيال إلى المسألة من 18 وسداد يطول حاصل ضرب مخرج السدس أيا بمخرج فرض ثلث الباقي أيال قلوا فرأيا تأخذ الأم هويض وحي قادر إساء السدس ثلاثة أسهم سد إحسان ولوجود عدد من الإخوة تنول على أبا تشوغا ويأخذ الجدنا ثلث الباقي أيو قدره خمسة أسهم هو يسوي مع المقاصبة هذه لا مقاصبة على سويرة ويرسي من طيب ثم تأخذ الشقيقة وحي قادر يساب بعد أن تعد الأخ لأب والأخت لأب عند يترس تكذب ولا ألقى أبي ولا شأب على الجدي أبوك عند يترس تكذب النسوة أيه قادر يساب تسعة أسهم وسجل سهمية والباقي وحصار لسهم واحد وسهم كريا للأخ لأب والأخت لأب أيو صهر لا ينقسم عليهما وما قيب سميو وبين وبين الرؤوس سهم قاو صهرية مدحياش لتباين باكر لحية فنأخذ عدد رؤوس ثلاثة مدحية تلاذة صدح من قاضينا وذلك أسلوه بجعل ذكر مثل أنثيين وإن كلاب الله بدأ ديك لقال مدقاء فيكون تصيح المسألة أربعة وخمسون أفر يكون ترأيون القرية مركز سيدي يطلب صدح لقوله فطوم ثم نضرب بجزء سهم جزء سهم وحن كله فرينا وصدح ذا سين كله فرنيب نصيب كل وارث وارث كسر نصيب كيسا كما هو مبين في المسألة سيما سلادة اللقوعة دي وإما سلادة النام وأم هايو جد إياءو أخت شقيقة ولا شقيقة أخوان لا أخت لأب قبار داو حكتي هو يدي أووي إننا يهوي أبا وذاقان لابا إنان إيا إننا يحق أباك ولا ليه إنتا سكتي يهوي يدوى سدس أخت شقيقة وانس أووى ثلث الباقي سداد يطوى ما أسأل مسترد نقول يا بركة هو يدو صدح باي قادر إيسا أولا شن أيو قادنا يا أختا شقيقة هنا سقال بي قادنا إيسا لابادا والال إن لب إيه والاش إنان دا هل باهر يالا وما قيم سندمر كا لابادا والال لبا مدح والاك سوقاتي وافر متكبا والابا مدح وافر إيه والاش وعال مدح شن شن دا ساس دير يطبا يقولوا فريسا سقاشا بي مسلا ستاقيسا مركا شن دا ساد هو يدي صدح وقولوا فليس هو شرية طوال أولو شمو قاتو شما دقولوا فليس هو شرية اللبات اختدى شقيقه دا يساقال بي قاتو شما دقولوا فليس شرية أفرطا شن دا صوه هاري
أخا لبدا ولالنا أفر من لبا إيه قادي ينمتو لها البي قادنا إساء أصلها من 18 مركا وأيق وحي ليهن ومخرج السدس يا ثلث الباقي قل يكرا وحي ليهن ما يأسل كيد والي هو يدو مدبي قادنا إساء ثلث الباقي وأوقي لدون يا ثلث الباقي مالي ثلث الباقي مخرج كيسي وصدحا أيها اللقود فرا يا مركا لحدي سياسي سداد يطبق مركا كوكاري سابي ليهن وأصل كاري مركا وقل يا أيها أصل كديدا سداد يطبق أصل كديدا ما يخلق صعورين هيا مركا الماء أصل مسألة من 18 وتسع من 90 تسعينية زيد مثل هذا الوحل يا سياشن ليدي زيد بالغير هذا وذلك أصلا واضح من سورة حلها كاسروح كعدي سورة حل انت ذو بالله التوفيق وايها زوج من نوان أم يهويو جد يأوو أخت يورال هوانا بعد ما طوى وحيكتك تينك هذه وحيكتك تهو يدد وحيكتك تأوو يد وحيكتك تينني ولليه مثل هذا أسل كاد والح وهي مغرج فرل كأووغة مغرج ثلثه هو يده هي مغرج نسو حي تداخليان لبدا نس مغرج خدو حي تداخليان مغرج صدح دو مغرج سدس كي تداخليان زوجه صدح ووحو قادنا يا نسا وماذونا لبدا ثلثه بي قادنا يسا مثل هذا السقال بي مركا وعولانتي السقال صدح ايا لوسا عولا يا مركا ايه هل باسوار ايه هل كان مركا ووغا ايه قادر ايه اختدي با ميشي جوكته واني وحبه اولين صدح با لوسا عولا يا مركا سقال بي تقيسا سقال مركا يتكتو ايه ووغي هل بو هيسا اختدي با صدح باي هيسا تا دي اصل قلوحو هايناني مركا een sida aanay uga badsanin dibeetana wadiba ayay isugu noqonayaan oo awowgi halkiisii mu saddexdeedii ku darsanaya lid dhakare mid loo xadlo seeni in loogu qaybiyo way ugu ma qaybsamayso marka cad ruusoodo ma awowgo laba madaxiyeena to madaxa saddexda ayaa sagaalkii lagu dhufanayo 72 ayay misaladu tagaysa zawjiga saddex waa saddex lagu dhufanayo waa sagaal hooyada laba saddex lagu dhufanayo waa lix waxa soo haraya 12 sideed waxa qaadanaya awoga farna walaasha ayaa qaadanaysa hadii mas'ala hiya lati tusamma al-qadariyya wa masra'a al-qadariyya ama dhoqayso aynu ku soo tilmaanay wa qad marrat ma'ana fi bahth al-jadd wal-ikhwa wa anayna u soo hor martay bahthi awoga iyo walaalaha asluha min 6 walih maghraj fardi sudus وما عداه وحيك صارين داخل فيه لبض النساء ثلث جنا ويجود جليان وتعول بفروضها إلى 9 فرليالك يا سقال بيج وعول النساء لزوجة النساء 3 أسهم زوج وعلاية هاي نساء 6 سهمية لعدم وجود فرع وارث فرع وارث 8 شوقين وللأم يا ثلث هو يدر ثلث بين لا ذا هاي سهماني ولعدم وجود فرع وارث فرع وارث 8 شوق أو عدد من الإخوة أما ترى ولا أوجي مخول على هالكلام كلامها مرك حقه هو يد الله يقول والجد يفرض له السدس أوجينا وحي سجنا الله قدر يا سدس سهم واحد مرك سهم كلياء ويفرض للأخت النصف ولا شن وحلوس قدر يا نصف 3 أسهم مرك سدح سهمي أه هي لوس قدر يا أيضا والله صعول أيها لكن العلماء علماته مركي اقتدينا الله صعول يصدح ووقنا هل هيسو قضوا بعد هذا وحي حكمين أن يعود الجد إلى الأخت إنه ووق ولا شو نقضه فيضم النسيب إلى نسيبها نسيبك صحل نسيبك يدو صدح وقيو ويقاسمها النسيبين ولقي بصدى مركي للذكر مثل حد الأنثيين إنه لقي بصدى سيدا آئينو يعني كين لبا قاتل لبا دديك ديف دود ولما كان نسيبه ونسيبها مركو النقضين نسيب كيسي نسيب كيدي 4 أسهم من 4 سامين
ولا تنقسم عليهما للذكر مثل حد الأنثيين أن وقيب سمين أخذنا عدد الرؤوس ترى ماذا حيضع ثلاثة أيام قاد محانو قد لتبايرها مع سهام أربعة سهام تنفرتا أي متباين خلنا قطي وضربنا بها أسل المسألة مسألة أسل كيد ما نقول فرني فكان حاصل الضرب اسمه فجد حاصل كيد وحنا وضي 27 وهو تصحيح المسألة ومسألة جرب حنتي دي ثم ضربنا بجوز سامي وحن كله فني وصدح نصيب كل وارث وارث جسنا نصيب جيس وار كله فني فكان الحاصل وحن نقضي منقسما منذ قيب سبيا على عدد الرؤوس كما هو مبين في حل المسألة سلقوا عديم مسألة في المناسخات وهل مسألة أو مناسخات كئة أو ضدك إسكاد دوار انتين أفريهين انتي هورا وحي نصوم رأي أيضا ميت كي هورا ميت قلوري كدوار انتين لكن هذا أفر با إسكاد دوار انتين بلو فير صح الدوار إنه شرح أيه وحي نسراعين إنا إيه شحد نسراعين إنا حديك لو نسراعنا شرح هو مرك هورا شرحة وي إنه قد إيران إساء إن لفهم وإنه والله أركا وحي لمسرا ظهوري وزوج أم عم زوج أم عم مسألة اللباد أو مركا والح أيه كدي صندي صدع زوجها قاتين لبنا هو يدا قاتين هلا أذيركا قاتين كدب تأبى زوجك قورتها لا يسيبا حضران دنتي يسيبا حكتك شنويل شن دويل لما مسألة هذا وحوية وشنوده وعصوا عدد الرسم الله قيبنا إياه هدو على شرح هذه المسمنة هذه تري مناسخة ومناسخة مات فيها ولنت عدد من الأشخاص تردد بعد انت كما هو مبين في الصورة سي صورة ذاك عاد لزوجي في الأولى نسب زوجي توري نسب لي ولعدم وجود الفرع الوارث فرع وارث بان شوقين وللأم يا ثلث ويدنا ثلث ما إلا هذا لعدم وجود الفرع الوارث بان شرين أو عدد من الإخوة والعم عصبة من نفسه أذيركم هو عصبة من نفسه ولا يوجد من يحجو عيد حجاب طرن لما هيو فره الباقي يسوينا هراجة يولي أصل المسألة ستة أصل المسألة والح لزوجها النسوة وصلها ثلاثة أسمنا وللأم الثلث أو إثنان سهمان اللي بس أمي وصل هذه وللعم الباقي عم كرباقي وصل هذه هو سهم واحد وسهم كلية مثل ظهر وتقول صن ما توحد ويطلن انت الزوج النكي وعن خمسة أبناء شوي البخار انت فنعمل له مسألة مستقلة مسألة وحنوصة بين نايسا يرقار أصلها خمسة أصل كيد واشن عدد رؤوس الأبناء وترضى مرحيضة إنا مضى لكل منهم سهم واحد مدوى ليس سهم كريم لي هل كاها الضباء ثم ننظر وحنقنا بين سهام الزوج من المسألة الأولى مسألة ذي هورى زوجك وميت كان لبعض وحكا قاتي وهي ثلاثة وبين أصل مسألة هي مسألة ذي سأسأل كذا نسوقنا فنجدهما متباينين ومتباينين مسألة ذي صوشنا يوحو كقاتي هل كي هرا صدح ومتبينان فنضرب بأسل المسألة الأولى مسألة أسل كيدي والستاء بأسل المسألة الثانية وخمسة بين كل فرعنا فتكون الجامعة جامعة وحن النقانة إساء 30 وهي مسألة المناسخة الأولى مناسخة ظهر مسألة يدي وهي نوات هل كاكوتها الله هو يدي مركا إن واتاسو مسألة ظهر الله بيك قادتي حدث أنت أم بيك قالت أذيرك الشنبو تنقاتي ورحل وقاتي شند ويلشان يطوان سيدا يكوت منا إساق أيا إنوشيك دون وحيدا للأم منها عشرة أي وصل هذه وحاصل ضرب سهامها وحل قلوفتي من المسألة تقول لها كيف شيء اثنين الله بي كيف شيء بأسل المسألة الثانية مسألة الأسل كيدي أيا مركا الله قلوف فرعيا وخمسة وللعم منها أدركي وحوصوا للجامعة خمسة حاصل ضرب سامي في الأولى تيورا شنبك وكلها بأسل ثانية تلماذا أسل كذو خمسة والله قلوا فريا وللأبناء خمسة عشر ويلشنا وحوصوا للشرية طبعا وحاصل ضرب سهمهم في ثانية أي كل هايين أي خمسة الأباء خمسة أي بسهام ميت من الأولى سهام دميت كذو تيورا كي قاتوا صدحة أي الله قلوا فتوسع سيشرية طبعا
أي كن غط هل خلا بعض هاي ستة ثم ماتت الأم هدنا هو يدي بعد باتي بروف يزه هو يده هدنا وحورت الله تا أم هو كغريب شن تاني أنا هو كغريب أربعة إخوة لأب أفر ولاله حقه أبا أي كتكتي ثم ماتت الأم من ورثة الميت الأولى هو يدي أم ورثة الميت كي هربا عن أربعة إخوة لأب أفر ولاله حقه أبا أي كلمته فنعمل مسألتها مسألة هذه أيان أيضا نصبين النام وأصلها أربعة أصلها مسألة وأفر عد رؤوس الإخوة الأب ولا الآن حق أبو تلذا مدحيد أي الله أقول سيار لكل واحد منهم سهم واحد سهم كلي أي وصول هذا تانا واضح يسا واتا هذا ننظر الآن هذا وحنقنا بين سهام الميت الثالث ميت كالصدحات وهو الأم وهو يده من مسألة الجامعة الأولى جامعة رمحك قاطي وهي عشرة وطنبك قاطي وبين أسل مسألتي ياسلك مسألة ديسة وأربعة أفرة فنجدهما متوافقين بالنسبة نسبة يسكوافق سيهين لأن كل منه يقبل القسمة على اثنين أفر روح يقيب سنتان لبط طبعا اللبا يقيب سوان فنضرب المسألة الجامعة الأولى مسألة جامعة ظهراء بإثنين اللبا ينقل فهنا نسب سهام الميت الثاني نسب سهام الميت الثالث ميت كالصدحات سهام ديس نسكود أيين كل فلين هو وفقها ووفق يدي فمرك فنضرب المسألة الجامعة الأولى جامعة ظهراء صدن كأحيد أي بإثنين بين كل فلين ونسب سهام المسألة الميت الثالث ميت كالصدحات مسألة ديسة سهام دي نسكود إلى أفر بيها يديه والله بقى أين كل فرعين وهو وفق هوار وفق هذا فتكون سهام المسألة المناس الجامعة الثانية 60 ليه ذا ما يمرخان مقرأ إساء للعمي في المسألة الأولى هذا يركب مسألة يهروحه كقاطع 10 حاصل ضرب سهمه في الجامعة الأشرة هي باثنين اللي أقوله فطين وللأبناء في المسألة الميت الثاني منها 30 بيك قاطع حاصل ضرب سهمه في الجامعة الأولى و15 باثنين اللي أقوله فطين وللإخوة الأب في مسألة الميت الثالث 20 ميلين وحاصر ضرب سهمهم سهم قوضي الله قلت في مسألة أربعة بوفق سهام ميت في المسألة الجامعة الثانية وهو نصف العشرة وخمسة أي الله قلت أي مساسي اللي باتك كهلين ثم مات العم حدنا هل كاكد أذيركي أياد انت أمحو هيسا طبا أذيركي طنبو هيسا مركا من ورثة الميت الأول عن عشرة أبناء طبعاً إن أبو قرنتين فنعمل مسألته فتعمل واحد سبعين أما فنعمل فتعمل لكن فنعمل بيك هو نفسدي مسألته بين سبعيننا وأصلها مسألة ذي سنة وعشرة وطبعاً مجموع رؤوس مدحية ذوذا ترذي ذا لكل واحد منهم سهم واحد أي وصول عظيم ننظر الآن هذا وحنقنا بين سهام الميت الرابع ميت كان أفراده أذيركا في مسألة المناسقة الثانية وحكالي وهي عشرة وطبرين وبين أسل مسألة ياسر كمسألة ديسة مسألة ديسة وطبر إساونا تيورة طبان بو كهلاي إساونا تيورة طبان أيو كهلاي كامع عدى الله وطبان باه ريال مسألة ديسة وطبر فنجدهما وحن هلالي متماثلة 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 معها فنجدها وحن هلالي مسألة ديسة متماثلة معها إن سهام ديس لم يطيب ومقسم عليها رقم صبيصو فيكون أصل أصل فيكون أصل مناسقة الجامعة الثالثة أصل كمناسقة جامعة صدحات وحن قرية هو أصل الجامعة الثانية جامعة أصل كيد أستينة أي نقرية مركع تاسنا اللي حدا كاسو نقطي هدوا للأبناء نمضى وحوصل في مسألة الميت الثاني منها 30 ومجموع سهام وسابقة لكل من وحوص ستة أسومين وللإخوة الأب في مسألة الميت الثالث ولا لا حق أبنا ميت كالصدحات ومنها حق هذا 20 أيه كل هاي مجموع سهام في المناسقة السابقة ومناسقة السابقة سهام دي كهلين لكل منه 5 أسومين شن سهمي ووصول هذه وللأبناء إن ماذا في مسألة الميت الرابع عشرة طبعا موصول هذه
مجموع سهام ميت من المناسقة الثانية السابقة وسهامتي وميت كودو كان مناسقة لباد اينو سوريسي لكل منهما سهماني مثل سلب سهمي ايا وصقنا هذي مركة تن ايا شحد الله يصلا اخريو سيفي عمبا لو سفهم ايا يعني خدوات كي هوري مناسقة دانا ديب لوغو النقضو درسو هالكا اينو قوشوغو والله أعلم.